بسم الله الحمد لله رب العالمين والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. وعينت حروف المضارعة في المضارع دون سائر حروفه لا منه للدلالة على كثرة العين في الماضي أو همزة الماضي اكتفاء بذكر العين عن ذكر الهمزة تعويلا على ما سبق. تعويلا على ما سبق. تعويلك اعتمادنا ያለፈው ላይ اعتماد ተደርጎ ያለፈውን ምርኩዝ አድርገን ማለት ነው ወሳውን አላገኘሁም አይንን ያልተናገረው ያለፈው ላይ ስለተናገረው ዝም ያለው ይያለን ሐምዘቱል ማዲ ተብሏል ነበር እንዴ አይኑ ወይተን مثلا የማዲው ከተከሰረ ሙዳሪዑ መፍተህ ነው የሚሆነው ባበራቢዕ ነው تعلموا كم لا سلفنا وي حمز دمو ثلاثينا خماسينا سداسي እያለ ነበር ለምንድነው የአይኑን ከስር ብቻ ተናግሮ የሐምዙን ዝም ያለው የሐምዙ ስላለፈዛ ሁለቱም ዛሬውና አይደል እንዴ እዛ ስላለፈ አንዱ ብቻ ዝም ያለው تعويل አድርጎ ዘላይ ያለው ግልጽ እኮ ነው በጣም ووجه التخصيص كون العين اصلا في الاصل ያለ ይሁድ ለምንድነው ታዲያ አንዱን ካመለከተ ከሰተር አይንን ተናግሮ ሐምዝን ዝም ያለው ሐምዝን ተናግሮ አይን ለማድረግ በተቃራኒው እንደሚታወቀው አይን አስል ነው በመነሻነት ሐምዝ ግን زائد ነው ሐምዝ ወሰደ እንደ እንጠለቀ ተፈጀሰን አስል ምልክት መሆኑ ቅድመ ይሰጣል ነው لأنها أي حروف المضارعة زائدة وتصرف الزائد والتصرف في الزائد أولى والتصرف في الزائد أولى እንደፈለግን መገለባበጥ እኮ ነው تصرف የሚባለው እንደፈለግን ማድረግ ወይ መከሰር መፈተህ زائد ላይ አስል ላይ ከማድረግ وقيل أينت تلك الحروف لتلك الدلالة ያን ማዕና እንዲሰጠን ያን ማዕና ሌላ አይሰጠንም ሐምዙ ለሙተከሊም አይደል እንዴ ኑኑ ለሙተከሊምና معه غيره ወይ ሙአዚም ታው ለመخاطب ያው ለغيبة ይሄም ማዕና ማግኘት የምንችለው በእነሱ ብቻ ነው إذ لا مجال كله إذ لا مجال لغيرها لها ما لتلك الدلالة مالنا لتلك الدلالة من مجابه لنا يعني دلالة بنفلق مجابه لنا بالتالي يتعين معناه ونسفنجس لما يمتونه لأنه يلزم بكسر الفاء توالي الحركات دمه توالي الحركات الأربع في غير الوقت وهو مرفوض إنه توالي الحركات عندك قال لي وين عندك تام يقدر لي مرفوض إنه عندهم يعني لا مش يشتغلون ولا وبكسر العين يلزم الالتباس بين يفعل ويفعل نوكو يفعلون عندما يتوقعوا باب الربيع إنه يفعلوا باب السنين نحو يألم ويضرب وبكسر اللام يلزم إبطال الإعراب كسر ما كادكوت إعراب تبلاش إنه يتوقع تغيير آخر كلمة إعراب كسر كادركوت دوما من لا تغير تغيير إذ الكسر ثابت هنا إذن على توالي العوامل فلا يظهر أثره هذا إعراب المبالو لاختلاف العوامل الداخلة كونه وتواردها مكايرنا ይሄ ሁሉ ማህዙር ስላለ ያለው መስኪል ብቻ ሆነ وتحذف التاء الثانية جوازا في مثل تتقلد وتتباعد وتتبخر بالله سنه ነበር ይሄ حذف إحدى التاءين ይባላል والنفس እኮ እንትን ያለው ነው تهوى وتمنى تتمنى ايوه ይሄ حذف إحدى التاءين وما بتاءين ابتدي قد يقتصر فيه على كتبين العبر عبر عند ابن تيمية ابن مالك فيه علة كتبين العبر من دنهن كتبين العبر قل قلل نقوله نارا تلظى من الزون አሁን እነዚህኞች ላይ እንትኑ ለየናል በኢራቡ ፊደል መጨረሻ ነው እነዚህኞች አሁን ለምሳሌ እና ተለዛ ምናምን በሚሆንበት ሰዓት ላይ ከፊል ማዲው ጋር በምን ለየው ያን ሲያቀው የሚለየው አሁን ተጀላ መሰለን ሙዳሪዕ ነው ማዲ ነው بس يا قوم مثلا ቦታው ላይ እንደገው ተረዳ እና ተዘካ በዚህ አዎ በዚህ ነው ተዘካ ባይሁን ማዕናው ይወስደዋል እንጂ ተዘካ مثلا ሙዳሪዕ መሆን የሚችለው ለሙአነስ ሲሆን ብቻ ነው ለሙኻጠብ ሆኖ ሙዳሪዕ መሆን ይችላል
أو معنى واضح هنا تتذكر المرأة بشيء كذا مثلا لما خاطبوا عندك تذكر الرجل بمعنى ذكي ማለት لذلك القرآن ላይ በተለይ ያለው ተዘካ ቃሉ ለማድኩ ሆኖ أي فيما اجتمع فيه تاءان في أول مضارع تفاعل وتفاعل وتفاعلنا وذلك حال كونه فعل المخاطب أو المخاطبة مفردا أو مثنى أو مجموعا والغائبة والمفردة والمثنى دون المجموع إحداهما حرف المضارعة والثاني تاء الباب كان ذي تتفاعل كم لون نوكم من تلو እንግዲህ አሁን የሚጣለው የትኛው ደግሞ ኺላፍ አላችሁ እኮ የመጀመሪያው ነው ሁለተኛው ነው ሁሉም ኢለት አለው ይሄ እኮ لا طائل تحته خلاف እኮ ነው لا طائل تحته واختلف في المحذوف فذهب البصريون إلى أنه هو الثاني لأن الأولى حرف المضارعة وحذفها مخل على ما حكي عن المبرد وذهب الكوفيون إلى أنه هو الأولى لأن الثانية للمطاوعة وحذفها مخل ولأنها زائدة وحذفها أهون ሁለት إلا ተመጡ አንደኛ የመጀመሪያው زائدة ነው ሁለተኛ ደግሞ ሁለተኛ የሙጣዋዓ ነው ሙጣዋዓው መጣል ማዕና አበላሽት ነው ሁለት إلا ተመጣ በሁለቱም ጊዜ ማን ይጣል የመጀመሪያው واختار المصنف مذهب البصريين لأن رعاية كونه مضارعا أولى لأن غرضه من الاشتقاق إنما هو الدلالة على اختلاف المعنى باختلاف السياق أدلة أيوة رعاية تكون تكون مضارع إنه تكون من ستو ما نزنه حرف مضارع سنو مضارع وكلا لكم ما يقال عندهن لأن الغرض من الاشتقاق إنما هو الدلالة على الاختلاف المعنى من الاشتقاق كم قرن يشتقاق يكون غرض قرن يجو يشتقاق علامة من دينه إنما هو الحصركم لأن غرضه من الاشتقاق إنه عندك على اشتقاق مضارع مشتق عليه مضارع مشتق إنه إنما مضارع الاشتقاق هذا رغبة علامة من دينه إنما هو الدلالة على اختلاف المعنى باختلاف المبنى باختلاف السياق اختلاف المعنى باختلاف المبنى منه باختلاف السياق وأما المطاوعة وسائر معاني الأبواب فإنما هي بعد هذا الغرض إن هي مبرد ينسو مطاوعة ملو كوانا علامات بها اللون يسقدمنه وانا علامات مضارعين ماغنيتنا قالوا صيغه سلي معنى تريكو ضرب ماضي عندي معنى يضرب يناس قبتن مضارع متن ይሄ ሌላ ማዕና ነው ሙጣዋዓ አለ غير ሙጣዋዓ ነህን ሌላ ነው የሚሆነው ولأن الثقل إنما يحصل عند الثاني أيهود አሁን የመጀመሪያው ላለመጣል ዋናው ዕለት ምን ነው ክብደት የመጣው አንድ ቃል ባንዴ እኮ አይደለም ሲደገም ነው መጣል ያለበት ገና ተደግሞ ክብደት ሲያመጣብን ነው ገና ይከብደን እንደምን አስቀድመን ነው የምንጥለው ተደግሞ መጥቶ ሲያጋጥመን ነው ብታሪ መጣል ያለብን መቼ ነው ሲደክመን ሁለተኛው ላይ ያለበት إنما يحصل عند الثانية وأما أسوة التائين فهو الأصل ولا ሁለቱንም አድርጎ ማንበብ ይሄ ነው አስሊ ነው ለተብሎኮ ባላልፊ ያሉ ቃዲቁ ተሰር ነው ያሉ ወማ ቢታይን ብትዲ ቃዲቁ ተሰር አስሉ ግን ምንድነው እስባቱሁማ ነው ማለት ነው ግን ኮልታፈነ ላለው ሲያስቸግራል ተመሳሳይነት ያለው ስለሆነ ሲደጋገም ያስቸግራል فهو الأصل ذلك كل منهم هذا معنى له ሁለቱም ማዕና ስላለ وفي قوله تتقلد وتتباعد وتتباعد بصيغة المبنى للفاعل إشارة إلى أن الحذف لا بصيغة المبني للفاعل مغير لله ማለት ነው تتقلد وتتباعد አይደለም አይደል እንዴ تتقلد وتتباعد አድርጉ ብለን በበን إشارة إلى أن الحذف لا يجوز في المبني لمفعول اتفاقا من الفريقين አለ بس ينكفيا በሁለቱ ስምምነት ለምን
لأنه خلاف الأصل فلا يرتكب إلا في الأقوى أصلا مبني للفاعل لا مبني للمفعول أصله السنة لنكهر نبو هذا دمو إله لتنيا نرجع بالتالي النزين تأوش مطال كم من شلبت عندينيو مبني للفاعل بهون جزء مهون خلاف الأصل فاعل إنه كده مبني للمفعول لا مبني للفاعل خلاف الأصل بتقال بعبارة أخرى من دينا من له أصله مغير صيغة على ما درجنا تغيير سنقدر نجنه البدل إيه على ما تيجي كلا تلو أصله عدم التغيير نعم لأنه ها ودي فاعل مبني للفاعل فلا يرتكب إلا لأنه يعني كنت أنه مبني للمفعول إنه مبني للمفعول خلاف الأصل إنه مبني للفاعل ما أصل إنه فلا يرتكب إلا في الأقوى مع النسو وهو المبني للفاعل ولأن المبني للفاعل من هذه الأبواب الثلاثة أكثر استعمالا من مبني أو لأنه يعلو لن تمارين شلالن حذف إحدى التائين خلاف الأصل إنه قد مدينه ما الدرجة يلبس أصل لين أقوى لين أقوى منه مبني للفاعل إنه بعد كده وده تغيير أي كدم معلوم مرق يشارك وده مجهولات تهدو مقير بينورم باينورم أصله لا بتشانون معنى متى حذف ما أدري وحذف إحدى التائين أصله من دينه خلاف الأصل هون عندهم مغير الصيغة كمدرج أقوية غير مغير الصيغة مدرج أصل يهنن خلاف الأصل من فسمه ما لينه أصل لينه خلاف الأصل له نتل أي جني خلاف الأصل حذف إحدى التائين خلاف الأصل مبني للمفعول مدرجنا أي هو تسبسو ولأن مبني للفاعل من هذه الأبواب الثلاثة أكثر استعمالا من المبني للمفعول يقول تتفاعلوا أشوفه فاختلف به أولى فالتخفيف به أولى وهذان وجهان يفيدان ترجيح المبني للفاعل على المبني للمفعول في الحذف أيوه هي ولا إلتنا وأما وجه عدم شمول الحذف لهما فهو أنه لو حذفت التاء الأولى المضمومة من غير المفعول لالتبس بمعنى للفاعل على ما حذف منه التاء لأن الفارق هو التاء المضمومة ولو حذفت التاء الثانية لالتبس بالمبني للمفعول من مضارع فعل وفعل لا باوي هذا الله تاء بنت لوكو يهونو وذلك ظاهرنا له وإنما تحذف التاء الثانية في مضارع الأبواب الثلاثة لاجتماع إلا اليمتان لاجتماع الحرفين من جنس واحد وهو ثقيل وعدم إمكان إدغام ما يتكلم بعد رقم الناقرم سكال له حتى يزول ذلك السكال لرفضه مبتدأ بالسكين والحذف للتخفيف أولى من إبقاء متجانسين وإدغامهما والإتيان بالهمزة الزبطة يكون إدغام بالنادرق أو تكونه وعدم إمكان إدغام على إدغام على تشالم سيك أو ناس وقلوا زند لمن على تشالو لرفضهم والابتداء بالساكين نوالا ابتداء بالساكين سلام بيهون سي إدغام النرقو تتكلم على إلا هون أطبقوت إدغام الرقو تتكلم على إلا ابتداء بالساكين محلمة ابتداء بالساكين محلمة ملتا متنو تقدوا همزة وسلتا متنو هون قالوا تتغيرنا بنية ولكك قالوا بنية ولكك إيه دمو مقصودة دي يلا اختيار من دين هنا حذف إحدى التائين وإدغامهما والإتيان بالهمزة أيوة. مع أن همزة الوتر لا تدخل المضارع همزة الوتر يجب تملكه لأنه مشابه باسم الفاعل مشابهة تامة حكم لا تدخل عليه لعدم الاحتياج إليها لا تدخل على المضارع بخلاف الماضي فإنه لما قل مشابهته باسم الفاعل جاز دخوله عليه مثل استخرج والثاكل إثاكلتم الله ليلا بالتالي يهن الإلغام رقم مالف من اللي يسفل لقنه همزة الوصل يسفل لقنه همزة الوصل مضارع لا يقبل علق أنا سمقارة من محسن سيقابة قويلا
اسم الفاعل قال سلام مساسل مضارع يجبابته እንደም ይታወቀው اسم الالف الوصل ወይ همزه الوصل مضارع ላይ አትገባም አይደል እንዴ ማን ነው ማድሪያ አትገባ ማን ነው اسم الفاعل ላይ አትገባ ወስፍ ላይ አትገባም ስለሚመሳሰሉ ዘለ እንደማይገባው እዚህም ላይ ይገባል ሙضارع ላይ ይገባል وأين التاء الثانية للحذف مع أن ذلك الاجتماع الثقيل يذول بحذف الأولى أيضا ሌላ ማስወገጃ ያለን ሌላ መሸግ ውስጥ እንገባለን لأن الأولى علامة للمضارع والآل علامة يالو لأن خبر ولأن الأولى علامة للمضارع أيوة والعلامة لا تخزف إيه قوامي قاعدة دوما علامة يتعلم بمن اللي لأنه معلم وأسكنت الدال في يضرب فرارا عن توالي الحركات عن يضرب قالت حركانه አራት ሐረካ ባንዱ ታነቡት ቃሉ ሐታ አረብያ ይሆንም ያዷሪቡ አራት ሐረካ አንድ ቃል ላይ አይቻልም መርፉድ ነው ወይ አሁን ሌላ ጥያቄ ይነሳ ነው ሱኩን ያደረግነው ስለዚህ ተብሎ ነው ፊራር አድርገን ነው ለምን እንዳልተሰከነ ሌላው አልተሰከነም ለምን አልተሰከነም ሌላው وأينت الدال للسكون لأن توالي الحركات لازم من زيادة الياء አሁን አሉ ተዋይ ሐረካት የመጣብን ያኡን ስንጨምር ነው ያኡን ስኩን እንዳናደርገው እሱ እንደው ስኩን እንዳደርገው ሌላ ያስፈልገን ነው ማን እናርግ ሌላ ተይሙት ዲአቢ ሳኪን ነው አይደል እንዴ فايش كان الحرف الذي هو قريب منه يكون اولى ያኡን እንዳንሰክነው ችግር ገጥሞን ነው እሱም ለመሰከን ችግር ከገጠመን ማን ይሰከን አጠገቡ ያለው قريب منه ሆኖ አያው አጠገቡ ያለው يكون اولى بالاسكان من غيره ከአቅረብ القريتين في ቀሳማ አለ ወደ ፊት ደግሞ ገባ ቀሳማ ሲያጋጥመን እኮ መሰለን ቀሳማ የሚባለው አንድ ሟች ሞቶ አንድ አካባቢ ላይ እነኚህ ገለተው ይችላል የሚል ክስ አነሱ የሟች ቤተሰቦች አሁን ይሄ ቀሳማ የሚሄደው ወደ ማን ነው ኢላ አቅረብ القريتين ነው በዚህ በኩል አንድ መንደር አለ ይሄን ቀሳማ መንደር ወዴት ነው ወደ አቅረቡ አሁንም እስካን የምናደርገው ወደዛ ነው ቀሳማ በጃሂሊያ ጊዜ የነበረ የሟች እንትን መዳኛ ነው እስላም አድርቆታል አንድ መሻሻያ ያርጉ አጂብ ከአቅረብ القريتين في القسامة ቀሳማ የተባለበት እኮ ቀሰም ስለሚበዛበት ነው 50 የሚል አንድ ሰው በመሐለስ ነው የሚወጣው እንግዲህ ومن ثم اي ومن اجل اسكان الحروف حرف الذي هو قريب من الحرف الذي لازم منه محذورون አውላ ነውኮ ማህዙር ያጋጠመን ምንድነው ያኡን ስኩን ብናደርገው ማህዙር ይመጣብና ብለን ነው አሁን አጠገቡ ማድረጉ ዟዱን ምንድን ሆነ ተመራጭ ሆነ ዑይነቲል ባኡ في ضربنا للاسكان ለምንድነው ባኡ የተመረጠው لألا يجتمع اربع حركات متواليه فيما هو كالكلمه الواحده لانه الباء قريب كمان من النون التي لازم منه توالي الحركات እኛ ተዋይ ሐረካት የመጣብን በማን ሰበብ ነው በኑ ሰበብ አሁን እሷን ስኩን እንዳነረጋት ችግር ይመጣብን ነው አይደል እንዴ አሁን አጠገቡ ያለውን አሁንም ማን አረግ ነው ባኡን አጠገቡ ያለውን ብለን የድርቡ ስንል ችግር የመጣብን አሁን በማን ሰበብ ነው ባያው መጨመር ነው እሱ እንዳነረጋው ችግር አለብን አጠገቡ ያለው አሁን አኺርም ይሁን አውል ይሄ ሁሉ ቆጠጋ ነው ይለቱ አጠገቡ አረግና لأنه أي الباء قريب من نون الذي لزم منه أيوة أي من زيادته توالي الحركات ما تقبل بنون سبب عندي بقرأ كدورة بس وستنبر توالي الحركات الأربع عندما تقبل وسوى بين صيغتي المخاطب والغائبة مفرد منه مثنى هنا في المستقبل لا منه لاستوائهما سوى النبره النجار مسووچو عربوچو ناشو سوى كانما بالا كتابو تشري هنا أو ባለመራህ ከሆነ ያሉት ማንን አስበው ነው ሱው የተመረጠ ነው አንተ أو هي تدريب لمخاطب እኮ ለሙዘከር ቢሆን አንስ ቋንዲ ነው ቅድም ታንሳው እንደነበረው ተዘከለ ይሁን ለሙኻጠባ ማን ነው ለሴት ከሆነ ለጋይባው ነው ተተዘካ ምን አይደል እንዴ ለሙዘከር ከሆነ ለሙኻጠብ ነው ليس بلوكو المخاطب والغائب له ايوه المخاطب وسوي بين المخاطب والغائبة ይሄ ታሲኑር ለሙአነስ ሲሆን غائبا
لمذكر مخاطب نوا تدريبه بن لمؤنث كونه غائب አይደል እንዴ ለሙذكر كونه انت ነው مخاطب ነው ولا مناسب ذكره في تعيين التعيين مخاطب الا انه لما كان له بحث طويل اخره الى اخر بحث المستقبل بالنظر الى اخواته انم لاستوائهما ايالنا ይሄንን تعيين للمخاطب ላይ ቢያነሳው ነበር የሚሻለው ያሳለፈው ላይ ነው ታው ለሙኻጠብ ሙተዓየን ሲለና ነበር እንዴ حرف مضارع عليه ይሄን ለምን አዘገየው الا انه لما كان له بحث طويل አለ ሌላ ረዘም ስለሚል አخره الى اخر بحث المستقبل የሙዳሪ መጨረሻ ላይ ያደረገው እንጂ ታው بحث መድረግ የነበረበት መቼ ነው ለሙኻጠብ ነው ታው ብሎ ሲል ነበር الا انه لما كان له بحث طويل اخره الى اخر بحث المستقبل بالنظر الى اخواته من على لاستوائهما مخاطبنا غائبا في الماضي في مجرد التاء لا في حركاتها وسكناتها من سبال مثلا نحو أنت نسورت هي نسورت أيوه حركة لم يعينوا بتاء بمجمر بتاع تاء بمنور ترتيبنا النيم تاء بمنور نسورتنا نسورت أيوه نسورت المؤنث نسورتكم مخاطب الماضي ولا نسورت لا غائبا ماضي ولا ይሄውልህ በዚህ ስለሚገናኙ እዛም ላይ እንደሆኑ سكننا فتسلهن ولا في حركته እንግዲህ ይሄ እኮ ነው حركنا سكننا ማለት አይደለም እንዴት ነው አቆልናው ወይንም አውርዘ ለምሳሌ ይሄ ጠቃሚው ማንተን ማንሻ ይሆነናል ወይንም አውርዘ ለምሳሌ